سلامتنا أب زلخم يبصحكم كبرات فتوات تخطاتل زيناتنا أب تجري داعم بأشحات زغصرو من مزبال كم زجات ما تكريس اللهم أب تجري إن عبيز خير زلو وتر شعبو أب زحزوان كبدت شاغلوتات أب حبر سوات تجري يسمعهم زلهم زي كم زين كله هو حات كينات أب 0 ساعات بس يحلو قبل قريت اللهم منجس فيدرال بجت مخلكال شعبو محيا كل تورحي سرحتنيات منجس تجري المخفال كمستسقمون جزاوي من محدار تجري أفريت اللهم وطري حزون عب تجري زقصل زلو خينو درونات منجست إثيوبيا مخانن استطرطرا عب كتماتات تجريم كاترن ليتن إيزاونا كم زلوا سمعنا لنا هجرات مأخلاي مبرع معالتاوي مهرت ندادي كم زقولتسا ويدمام كم زنكاون تجريس اللهم حدش واقع وسخ ندادي أبو إثيوبيا اللاو كينم عززت حيل بحري إثيوبيا سرحتنيات كوليج مكلخال درجة عبيت واهيب ملهم زيرما سراويت مكلخال إثيوبيا نابك أي حب بحري زقبر زلو من متتار ناي متنخار منكس قاسن سقمتن كخون كم زخل ناتقرج اللهم كابي إيرترا نبوزحات زقرما عبي مشتر وصلهم عبي فوليات دسيتات دهلاك كأي بحري ببريزيدنت إساياس أفوركي زونن مخان مستقلص لهم تسمعهم زي فلطو عبيتي مشترات وصلهم بزرزر حيزناي ملنام إيران أب معراب إيشيا كوينات أب زغصلل زلو وان حادة تون رئيس كوينات زلوم مثالات نمجمرتا أوان كتونجف مخانات حانيالام إيران كاب حزن دحرق المحزي ترأيهم زي فلطم كبتي بالاستيك مثالات أبلعلي أمريكان إسرائيل كمت تكسيا أفريت أزلا بزعبازي زيناون بزرزر حجنا لنا كاب تجراي هورايزن زخبر سلام تناب زلخم يبزحكم سبسكرايب ولايك شيرنا قبركم زيناتنا كسامود أتات خطاتلهم كاب تجراي داعم ممزبال عاشحات وجنات تصبصيبلهم عب حدا سومن طرح لعلي كلته شح نبرتي ورداتات صلمتي ناب كتما انداباغونام داعم تمزابيلهم كم تساغرو تجليصلهم دحريس ممعنات بريتريا كاب استفلالي ماخلات معوبي ناب مربتهم تمليسهم زنورم نبرتي وردات صلمتي لعلاي صلمتن كتما ماي صبرن حزون وحسنهم زحلو سينهم داغماي چفچاف مقتلتن معسرتن مسبزحم ناب كتما انداباغونا داعم تمزابيلهم كم تساغرو دي دبليو تصبصيبازلام نصنتتاو كينات شعبو بعشحات زغصر نبرتي اتن ورداتات عب انداباغونا كالوت كباويتات باتيلهم دحر مصلحهم بمسرت وعلي بريترا مسبزحات قماتهم وحسنهم كيترغاغصم ناب مربوتهم كملسو تغيرو منبارو ززخاخر دي دوليوم عبد بوتا زلو زي حقام محدار عطقاتهم حرام كيفرسو مملاسهم صعيبهم بفلاي عبد حزوان دما سراوت إثيوبيا عطقات كل عام حرام يغافعوهم بملام عبسهم زي طرح دما لعلي كل تشح نبرتيم سلستي ورداتات ناب كتما انداباغونام كمستمزابولو تغليصلهم زاغيد مصللي مغبن مدحانيتن سيرم عب كبير حدغا وديهم كم زلو زحابرو تم حدش تمزابلتم غبر سناي تكاراتن زملكتم عكراتن هصص حاجز كغبرلهم صويعم عبتن ورداتات زركب حزبي بقصالي بعطقاتهم حران سراوت إثيوبيان بمعالتو ينكلابتن يغافعن استفلالو غفعتات يفصمو كم زلو زحابرو تم حدش تمزابلتم ملا محبرسب كبصحلم ورت حيلتات مريت تግራይ لقيهم كوصم صاوعيت اقريبملهم أزي كمزلون كل دما هو حات كوينات عب 0 ساعات بس يحللهم مسرية ميديا وانا وصانه حيت زغبره مكتل عبو مبر هو حات أتأمني لأسفهم كوينات زي ترفلو كنتات تفطيرو كمزلو قليصم عب لعلي تግራይ قلوع غراتات مسرتاو اغرغلوتات اوج كمزلن حزب تግራይ غزااتات تمنطينم عماي تشحات تمزابلتون عب سقاي عب زلو كنتات بسلام منغدي زخفل واغاتات غيرخم اتوم حصات صقمات تግራይ كفتحم بتعغستي تحاتيتو منغست فيدرال جن اقبيصو كمزلو يتزاريبم بانصارو منغست فيدرال نداغم ورار سراويتم بكل غز كببا غيرو وديو كمزلو زحابره عتو اماني لاسفام ازي زترفه كوينات زجمرلو 0 ساعات مخان يطنقم حزب تግራይ حزي كلهم امراصيتاتم بمنغست فيدرال تعاصيمو كمزلون ازي دما سلام كمص كم زي كليو سغات حبير زلم عتو امانيل بريزيدنت جيزاو محدار تግራይ جنرال تادس ولدون كوينات عين دلينا انتقو نغنام تجديدنا واغا زخفل نغر انتوليم واغا نمخفال دلواتينا يللم كوينات عين دلين غندما بصغاب كالوت مسواتي زحاتت نغر انتمصيم زخفل كله كنخفرينا كبليم اب حدا مدرخ تزاريبو سلام حتوታት تግራይ ግልጽ بمخانم زحبرتي بريزيدنت نساتم مملاس بمسرت حق منغستن سممعنات بريتوريان قللتي مخانم يتزاريبم زبدع كوينات عين جمرنينا دفيون زمصنا كن هلاونا نموحاسن مرغغاصن كنبل زخفل واغا كنخفل قرباتينا كبليوم تزاريب زلوت بريزيدنت ገና በቶም ሰማዕታትና
ምክንያት በቶም ዝኸፈልናዮ ዋጋ ከፊልና እንትኾንና ዝኸፈልናዮ ቀሊል ተዘይኮነውን ዝኹሉ ከፊልና እውን ገና ብዙሕ ዘየሳኽዕናዮ ነገር ከም ዘለውን ኩላትና ንፈልጥ ኢና ክንዲ ዝከኣል ከማኹም ከይወሰኽና ስድራ ስቡኣት ከይወሰኽና እቲ ዝተረፈና ነገር እውን ብሰላም ንውድአሉ መገዲ ዝከኣለሉ ኩሉ ነገር ክንገብር ትፅቢት ኣለና በዋና ምክንያት ናይ ዝፀገበ ወይ ናይ እዘየውርደለ ኢልኩ ዘብል ስራሕ ዝሰርሖ ነገር የለን ከም ኩናት ተውርድ ዓይነት ኢልና ንገብሮ ነገር የለን ኩናት ስለንፈልጥ ናይ ኩናት ጉድኣት ስለዘበለና ሕጂ ኣብዚ ሕዚ ዘላ ሰዓት ኣብዚ ኣዳራሽ እዚኣ እውን ብዛዕባ ናይ ኩናት ጉድኣት ንዝክር ስለ ዘለና ሰማዕታትና ንዝክር ስለ ዘለና ካብዚ ሓሊፉ ግድን መስዋዕቲ ዝሓትት ነገር ዝመፅእ እንተኮይኑ ምንም ክግበር ኣይከኣልን ክፈል ነገር ክንኸፍል ንግደድ ኢና ክንዲ ዝከኣል ከይንኸፍል ኩሉ ፃዕሪ ጌርና ብባዕልና ዝበል ነገር ዝውሰድ ነገር ብባዕልና ናይ ዝጅመር ናይ ፅጋብ ዝመስል ነገር ከም ዘይህልዎ ግምተት ኢና ብካሊእ ገፅ ኩሉ ሻብ ሰላም ብክልቲኡ ገፅ ዝሕሎ ስለ ዝኾነ ብካሊእ ገፅ ዘይጅመረና እንተኮይኑ ድማ ከም ኣማራፂ ሰኣን ስለ ዘይብልና ክንኸፍሎ ዘለና ንባዕልና ንምክልኻል ንባዕልና ንምድሓን ንቐፃልነትና ንምርጋፅ ክንኸፍሎ ዘለና ክሉ ይኽእል እዩ እዚ ከምዚ ኢሉ እንከሎ ድማ መንግስቲ ፌደራል በጀት ምክልካል ስዒቡ መሃያ ክልተ ወርሒ ሰራሕተኛት መንግስቲ ትግራይን ንስራሕቲ ሕውየት ምኽፋል ከም ዘይከኣልን ግዝያዊ ምምሕዳር ትግራይ ኣፍሊጦሎም ሓላፊት ቢሮ ፋይናንስን ምትሕባርን ሃፍቲ ትግራይ ዶክተር ምሕረት በየነም ኣብ ህልው ኩነታት ትግራይ ኣመልኪተን ንጋዜጠኛት ኣብ ዝሃቦ መግለፂ ትግራይ ብኢኮኖሚ ኣብ ዕፅዋን ክባን ከም ዘላ ገሊፀን እቲ ዕፅዋን ክባን ካብ ወርሒ መስከረም 2018 ዓ.ም ከም ዝጀመረም ዝገለጻ ዶክተር ምሕረት በየነም ክሳብ ወርሒ ጥሪ ዓንቀፍቀፍ ከም ዝነበረ ገሊፀን ካብ ወርሒ ጥሪ ጀሚሩ ድማ መሃያ ሰራሕተኛት መንግስቲ ምኽፋል ከም ዘይተኻለ ገሊፀን መሃያ ሰራሕተኛት ንምኽፋል ፃዕሪ እናተገበረ ከም ዝኾነ ዝገለጻ ሓላፊት ቢሮ ፋይናንስን ምትሕባር ሃፍትን ኣብ ትግራይ ውሽጣዊ ኣታዊ ክረኽባም ዝኽእላ 12 ከተማታት ን12 ሴክተራት ከምኡን ካብ ዝተፈላለዩ እቶት ሃፍቲ ብምእካብን ግቡእ ምሕደራ ብምግባርን ሓላፍነት ንምውፃእ ይስራሕ ኣሎ ኢለን መንግስቲ ፌደራል መደበኛ በጀትን ካፒታል በጀትን ብዘይ ምልቃዎም መሃያ ሰራሕተኛት ኮነ ጥሮታ ምኽፋል ከምኡን ህንፀት ፕሮጀክታት ሕውየት ምስራሕን ኮንትራክተራትን ምኽፋል ከም ዘይተኻለ ፍሊጠን ፀገም ንምፍታሕን ዝምልከቶ ኣካል ብተደጋጋሚ ደብዳቤ ከም ዝተጻሕፈ ሪፖርት ከም ዝተገበረ ይኹን እምበር ክሳብ ሕዚ እዚ ዝበሃል መልሲ ከም ዘይተዋሃበን ሙሉእ ብሙሉእ በጀት ከም ዝተኸልከለን ዶክተር ምሕረት ገሊፀን እቲ ፀገም ብዘላቂ ንምፍታሕ ፖለቲካዊ ውሳነ ዘድልዮ ከም ዝኾነ ዝገለጻ ዶክተር ምሕረት ውሽጣዊ ሃፍቲ ብኣግባቡ ብምጥቃም ንምፍታሕ ግና ይስራሕ ከም ዘሎ እየን ኣፍሊጠን ብብርኪ ትግራይ እቲ ፀገም ንምፍታሕ ቅድሚ 5 ኣዋርሕ ጀሚሮም ውሽጣዊ ሃፍቲ ንምጥቃም ስራሕቲ ሃፍቲ ምትእኻብ ዘኽእል ምርዳእን ምትግባርን ዝሕግዝ ፃዕሪ ከም ዝተገበረ ሓቢረን ኣብ ትግራይ ይትረፍን መሃያ ንኻልእ ዝኸውን ሃፍቲ ከም ዘሎን ፀገም ምሕደራ ንምፍታሕ ይስራሕ ከም ዘሎን እተን ሓላፊት ገሊፀን ክሳብ ሕዚ ካብ ሰራሕተኛት መንግስቲ ካብ መሃያ ዝኽፈል ቃል ዝተኣተወ ከምኡን ካብ መሸጣ ሲሚንቶ መሰቦ ተስፋ ዝህብ ከም ዘሎም ኣብዚ ውፃእ ካብ ተጠቀምቲ ግብሪ ከፈልቲ መሸጣ ሊዝን ዝርከቦም ዝግብኦ ሃፍቲ ንምርካብ ብሰሙኑ ገምጋምን ክትትልን ይግበረሉ ኢለን ይኹን እምበር ክሳብ ሕዚ ብመሰረት ዝተሓዘ ትልምን ናህርን ከምቲ ዝድለ ኣይፍጸም ዘሎ ኢለን ካብ ዝርከብ ሃፍቲ ፀገም ትግራይ ንምፍታሕ ይስራሕ ከም ዘሎ ብቐዳምነት ኣካል ጉድኣት ቆላሕታት ተዋሂቦም ይስራሕ ከም ዘሎ ኢና ዘኻኺረን ይኹን እምበር ብስንኪ ሕፅረት በጀት ከም ዘሎ እቲ ኩነታት ብኣግባቡ ንምፍጻም ከም ዘይተኻለ ንምልኪተን ብስንኪ እዚ ድማ ብሕክምና ክሓዊ ዝኽእሉ ወገናት ይሞቱ ከም ዘለዎ ገሊፀን ብድምር ዶክተር ምሕረት ከም ዝገለጹ መንግስቲ ፌደራል በጀት ካብ ምኽልካል ብተወሳኺ ጥረ ገንዘብን ነዳድን ብዘይ ምህላዎም ትግራይን ህዝቢ ትግራይን ብኢኮኖሚ ኣብ ዕፅዋን ክባንዮም ወዲቖም ዘለው ኢለን ኣብ ትግራይ ልዕሊ 137,000 ሰራሕተኛ መንግስቲ ከምኡን ሕክምና ዘድልዮም ጉድኣት ኩናትን ህጹጽ ሓገዝ ዘድልዮም ጽጉማትን ተመዛበልትን ከም ዘሎም ካብቲ መግለጺ ንምፍላጥ ተኻኢሎም
ወጥረ ሕዝቡን ኣብ ትግራይ ዝቕጽል ዘሎ ኮይኑ ድሮናት መንግስቲ ኢትዮጵያ ምዃንን ዝተጠርጠረ ኣብ ከተማታት ትግራይ ለይትን ቀትርን ይዛውና ከም ዘለዋ ተገሊጾም ናብ ሰሉስ ዘውግሕ ለይቲ ኣብ ከባቢታት ዶባት ትግራይ ኤርትራም ጽዑቕ ክትትል እናግብራ ዘመልክት ኣብ ትሕት በራኸም ይበራ ከም ዝተረኣያ ሰሚዕና ኣለና እቶም ምንጭታት ሓበሬታ ከም ዘመልክትዎም ድሮናት መንግስቲ ኢትዮጵያ ምዃንን ዝተጠርጠራ ሰብ ኣልቦ ነፈርቲም ካብ ከተማ መቐለ ውቕሮ መስመር ዓድግራት ብዘት እንትጮ ዓድዋም ክሳብ ራማ እናተዘዋወራ ከም ዝሓድራ እዩ እዚ ድማ እቲ ናኸፍእ ዝኸይድ ዘሎ ስግኣት ኩናት ዘመልክት ኮይኖም ኩናት ኣይተርፍን ዝብል ግምት ብዙሓት እናኾነ እዮም ኣብ መንጎ ህወሓትን መንግስቲ ፌደራል ንዓበይ ዝኸይድ ዘሎ ውጥሪም ትኩረት ዓለም ናብ ኢራን ዞባ ማእከላይ ምብራቕ ዝካየድ ዘሎ ኩናት ኣብ ዝኾነሉም ትግራይ ዳግም ሓደገኛ ኩናት ከይውላዕ ተፈሪሑ ዘሎ ሰራዊት ኢትዮጵያ ብዝተፈላለዩ ኣንፈታት ናብ ወሰናት ትግራይ ተጸጊዑ ከም ዘሎን ሓይልታት ትግራይ እውን ብተመሳሳሊ ጽዑቕ ንጥፈታት የካይዱ ከም ዘሎም ሰራዊት ኤርትራ እውን ዝተሓወሰ ወተሃደራዊ ንጥፈታት ኣብ ትግራይ ከም ዘሎዮም ዝተፈላለዩ ጸብጻባት ዝወጹ ዘሎም ሃገራት ማእከላይ ምብራቕ መዓልታዊ ምህርቲ ነዳዲ ከም ዝነከያ ብሎምበርግ ጸብጺቦም سعود عرب أب معالدي كاب 2 مليون كسب 2.5 مليون برميل مرتي ندادي كم زوجدلته حورات إمارات عرب دما أب معالدي كاب 800 شح برميل معالتا فرياتهم 500 شح برميل مرتي ندادي كم زقنست بلومبرج تصبيبهم كويت ون أب معالدي بفرق مليون برميل عراق دما بأستات 9 مليون مرتيم كم زقنست بزعبات قداي عفلت زلهم سبات بمدقاس اتفل في الصبصيبلام صحافي كوينات أمريكا بيتيكس لومي أبزهابو جايز أمجلزيم معبارات كوينات مسرت بمقبار اتي زحيلو كوينات عبد العلي إيران جنا لومينا نكايدو زلنا تبل جريتهم إيران دردر مس أمريكا زنصغوتو كينام اتم زحيلن روحو زمزق زغن أصواراتان كاب لومي جميرم كم تتقمل ميا حبيرا زلام نزي أبزوبا مأخلاي مبرعت فتيرو زلو كبير كرولاو سيب دما إثيوبياون وسخ واغا ندادي علاو غيرالام منيستر النقدن زوباوي وهدتن كاب حد مقابيت كلشن 18 كاب ساعات 8 دحر قطر جميرم حدش واغا چرچارو فريات ندادي افريطلام اب عالم واغا ندادي مسرت بمقبار ندادي ب 132 بر 18 سنتيم صعدا نافطا ب 139 برن 84 سنتيم فوخس زبل صليم نافطا ب 137 برن 03 سنتيم كبيت صليم نافطا ب 133 بر 45 سنتيم كشيه توسينلام ندادي جت دما ب 145 برن 23 سنتيم كم شيتيو ات مينستري افليت زلام عززت حيل بحر إثيوبيا سرحتنيات كوليج مكلخال درجة عبيت توهيبوم حيل بحر إثيوبيان كوليج كوينات مكلخال نتيجة دلم ني أغلولت جزز زازم ني عبيت روحيتات زمالون بوقعات عبالات حدوش معارك كم زهبم سراويت مكلخال إثيوبيا أفريتلام اتي بيت عيو عبيت العروت والتهدراوي أمر حساسات فوهم سنسرعات صعيبو بعصرت مقابيت بسراويت مكلخال حبريتات زرق حلم بمسرة حبريتا اتي سراويت سنسرعات محب معارك نموكونات حيل بحريم بوانا أزاز حيل بحر إثيوبيا مكتل أدميرال كندو جزو تمريحم مكتل أدميرال كندو عبي زهابو مدرم قلنا قلني زعبي حلافنتن تحاتاتنتن عبيت كم زوهاب قليسيوم تقبلتي لومي سوهاب معارك توساق حلافنت زوك المخانم كجنزبو علوم زبالة الجنرال اتي أدميرال موكنات كاب حلف نايوغ تمكرم تمرتنا وصدون وزعي تلوخطات نمزعي تلوخطات نمدلاون فلتاتومن مياوك الاتومن كحيلو كم زلوم أتحساسيبهم سراويت مكلخال عبي وتهدراوي ميوم زرخبو عبيت عبني عمتات عقرقلوت بسرحيتاو بدوتاتن صنعاتن نسرح زلوم تبعنت سنسرعاتن سرعيتو فاينتن يستمركوس مخان قليسهم مكتل أدميرال كندو غزو بتوساقي عبي معارك معبالم موكونات عقمي أمر رحم تحاتاتنتن وصيتاونت سرحاتن بغز عليكم محاشو كم زدلي أسميرهم نزي تزاميدو سنسرعات أولات رابعي زوريام سرعات تمهارن سرحتنياتن كوليج كوينات مكلخال إثيوبياون طلبات عقرقلوتهم زازمون أبيتو هايبوام اتي مدب بعزازي نايتو كوليج برغادر جنرال طلاهون دميس استمرحو كينم اتعبيت درجانتهم وكونات عبد العال درجام هاجراو قديتا كم زقمط ميقليصم وتحضروا ميا مسواتي هيوت زطلبن نهزبن هاجرن قدام نزب بدمن عصمن زحنصم مكلاخلي مندق كوينو يغلغل بمبال اتم زعبيو عبالات بتوفقينتن سرعتن حلافنتهم كفصمو صاوعي تقريبهم حيل بحر إثيوبيا أب قرن أفريقيا أفدق بحري زي بالله هاجر مخانا زخاخر كوينم عمي مكلخال بحري داغماي نمنات أبز قبر الزعرم أب كلشن 18 كم جنفر حيل بحر إثيوبيا كم بحدش تمسريتيوم اتي حيلي بحري داغماي كابز مسرتات حيزو أب سلطنا سرحتنيات أب أديس أبا زركب حدش وانا بيس فتح حيل بحر حاوتم تكالاو معبالة كمون اغراو شركنات كلهم أب سرحيتاوي عامتاتن محيار زعالمو سرحتنا قبريم
ኣብ ዝሓለፈ ዓመት ወርሒ ሰነ ሓይሊ ባሕሪ ኢትዮጵያ ኣብ ክልቲኡ ኣብ መሬት ዝተመርኮሰ ሲሚሌተራትን ሓቀኛ ኩነታት ማይን ቁልጥፍን ጀላቡ ብምጥቃም ኣብ ማይ ዝካየድ ስርሒታት ስልጠና ከም ዝሃበ ገሊጹ ነይሩ። ነቲ ልምምድ ብቐጥታ ዝተዓዘበ ምክትል ሓላፊ ሓይሊ ባሕሪ ኢትዮጵያ ኮማንደር ጀማል ቶፊሳ እቲ ስልጠና ናይ ሓይሊ ባሕሪ ስርሒታዊ ዓቕሚ ንምሕያልን ዝያዳ ቁልጥፉን ንልኡኽ ድልው ዝኾነ ሓይሊ ንምህናፅን ዝተዳለወ ኢሎም። ኣብ መጋቢት 2019 ኣቆፃፅራ ኣውሮፓውያን ኢትዮጵያን ፈረንሳይን ናይ ወተሃደራዊ ምትሕብባር ስምምዕነት ፈሪመን እዚ ድማ ኢትዮጵያ ሓይሊ ባሕሪ ንምህናፅ ዝሓሰበቶም መደባት እውን ዘጠቓለለ እዮም። እዚ ተራእዩ ዘይፈልጥ ናይ ምክልኻል ምትሕብባር ስምምዕነት ሽርክነትን ምጥንኻርን ማዕቀፍ ዝህብን ብፍላይ ድማ ፈረንሳይ ናይ ኢትዮጵያ ሓይሊ ባሕሪ ክፍሊ ንምውቃም ክትሕግዝ መንገዲ ዝኸፈተ ኮይኖም ክሳብ ሎሚ ንኣተገባብራ ናይቲ ስምምዕነት ወይ ፈረንሳ ኣብ ምምስራት ክፍሊ ሓይሊ ባሕሪ ብዝምልከት ብህዝቢ ዝተገለጸ ሓዱሽ ምዕባለታት ኣይተረኣዩን። እንተኾነ ኢትዮጵያ ምስ ካልኦት ሃገራት ናይ ሓይሊ ባሕሪ ሽርክነት ሓዊሶም ናይ ምክልኻል ምትሕብባር ንምድላይ ተሰጋጊራ እያ። ኣብ መጋቢት 2025 ሰበስልጣን ሓይሊ ባሕሪ ኢትዮጵያን ሩስያን ብኣድሚራል ቭላድሚር ቮርቦየቭ ዝምራሕ ልኡኽ ሩስያን ኣብ መሳለጥያት ሓይሊ ባሕሪ ቢሾፍቱ ኣብ ዘካየዱ ዑደት ብዛዕባ ስልጠናን ምትሕብባር ዓቕሚ ህንፀት ሓይሊ ባሕርን ተዘራሪቦም እዮም። ሰራዊት ምክልኻል ኣብ ዝሃቦ መብርህ እውን እቲ ዘተ ኣብ ምጥንኻር ልምዓትን ድልውነትን ሓይሊ ባሕሪ ኢትዮጵያ ብሓበራዊ ተበግሶታት ስልጠናት ትካላዊ ምትሕብባርን ዘተኮረ እዩ ነይሮም። ናይ ሎሚ ናይ ማዕርግ ምዕባይ ኢትዮጵያ ናይ ባሕሪ ዓቕሚ ሓይሊ ባሕርን ንምጥንኻር ሰፊሕ ጻዕርታት ኣብ ዝካየደሉ ዘሎ እዋን እዮም። ቀዳማይ ሚኒስትር ኢትዮጵያ አብይ አሕመድን ላዕለዎት ሰበስልጣን ሰራዊት ምክልኻል ሃገር ኢትዮጵያ ናብ ባሕሪ ክትኣቱም ብተረጋጋሚ ኣስሚሮም እዮም። እዚ ድማ ናይ ሃገራዊ ህልውና ጉዳይ ምዃኑን ብተረጋጋሚ እናገለጹ ዘሎም። እዚ ብወገን ኢትዮጵያ ዝለዓል ዘሎ ጉዳይ ኣፍ ደገ ቀይሕ ባሕሪ ስዒቡ ብወገን ኤርትራ ተረርቲ ግብረ መልስታት ዝወሃበሎም ዘሎ ኮይኖም ክልቲአን ሃገራት ዳግማይ ናብ ኩናት ንኸይኣትዋ ምኽንያት ከይኸውን እናተሰገዩ ዘሎም። ካብ ኤርትራ ንብዙሓት ዘገርም ዓብይ ሚስጥር ወፂ ኣሎ። ኣብ ፍሉያት ደሴታት ዳህላክ ቀይሕ ባሕሪ ብፕሬዚደንት ኢሳያስ ኣፈወርቂ ዝውነን ምዃኑ ዝተገለጹ ተሰሚዖም ዘይፈልጡ ሚስጥራት ወፂኦም ኣለዎም። ተቓላሲ ፍትሒ መሪሕነት ዓለም ለኻዊ ሰማያዊ ግንባር ብርጌድ ንሓመዱ ስነ ጥበባዊ ኪሮስ ኣስፋሃም ቅድሚ ሕዚ ተሰሚዖም ዘይፈልጡ ሚስጥራውያን ደሴታት ዳህላክ ዳሕዲሕዎም ኣለዎም። ብፕሬዚደንት ኢሳያስ ኣፈወርቂ እትምራሕ ኤርትራ ንዓለም ዝተኸወሉ በቲ ስርዓት ጥራሕ ዝተመረጹ ሚስጥራውያን ፕሮጀክታት ከም ዘለዉ ዘመልክት ኣገዳሲ ምዕባለዮም ተገልቂሉ ዘሎም። እቲ ካብ ደሴታት ዳህላክ ቀይሕ ባሕሪ ኣብ ሓንቲም መዕርፎ ነፈርቲ ዘለዎም ኣዝዮም ዝተንደላቐቑ ወይ ድማ ሌግጀሪ መዘናግዒ ሪዞርታት ኣብ ማእኸል ባሕሪ ከም ዘለዎም ስነ ጥበባዊ ኪሮስ ሓቢሮሎም። እቶም ሪዞርታት ደሴት ዳህላክ ንህዝቢ ኤርትራን ዓለምን ዝተሓብኡ ብዝተመረፁ ቱርካውያን ኢንጂነራት ዝተሰርሐ ምዃኑን ዓረባውያን ቢልዮነራት ዝዘናግዕሉም ካብ ሩስያን ቱርክን ኣዋልድ ተመሪፀን ብዙሕ ዘነብሩ ነገራት ዝፍፀመሎምን ኩልኩላት ሓሽሻት ዝስሓብሎም ሌግጀሪ ሪዞርታት ምዃኖም እዩ እቲ ስነ ጥበባዊ ዳሕዲሕዎ ዘሎም። ካብ ኣብ ደሴታት ዳህላክ ዘለዉ ሚስጥራት ብተወሳኺ ብዛዕባ መዕርፎ ነፈርቲ ባፅዕ እውን ዝፍፀሙ ዘለዉ ዘይሕጋውያን ንጥፈታት ፕሬዚደንት ኢሳያስ ኣፈወርቂ ዝበሎም ኣልዒሉ ኣሎ ስነ ጥበባዊ ኪሮስ ኣስፋሃም። ቦታ ተመሪፁ ኤርፖርት ዘለዎ ወደብ ዘለዎ ዓበይቲ መዘናግዒ ቦታታት ዘለዎ ሆቴላት ዘለዎ ደቂ ኣንስትዮ ካብ ሩስያን ካብ ቱርክን ተዓዲገን ድመፃሉ እኹል መሸርመጢ ቦታ ዘለዎ ድራግ ድሰሓቦ ቦታ ናቱ ደላሎ ዘለዎ ቁማር መፃወቲ ካብ ኣሜሪካ ተቀዲሑ ድመፀ መፃወቲ ቁማር ዘለዎ ኣዝዮም ዲታታት በገንዘብ ድተሰንጠቁ የዕራብ መፅኦም ድዘናግዕሉ ዓለሞም ድርኢሉ ኣብ ካልእ ቦታ ክረኽብዎ ደይክእሉ እሞ ከዓ ከም ሃገር ማለት እዩ كم حنت هاجر كم تقرب الله ما يتخلى سلازي كاب حزب إرترا تخويلو بتركاويان يتسريحوا تبوتا تركاويان ما هنيس أمه بستفر عليه من قد خاني أنا غفلت كيله بزح حسابي دفلت بزع بعض الكالزي بزح حساب أزي بزح حساب مالتي خزانة بايك اللي بستفر عليه مغنية بخمي من قد فلت كا انت الكني خبر حالك قبل كانوا السبات ኣብ ሓደጋ ክእቱ ስለ ዝኽእል ማለት እዩ። ስለዚ እዚ ትካል እዚ ናይ ጉሉ ናይ ኢሳያስ ናይ ጉሉ እዩ ኢለ ኣነ በይኑ ዝዛወረሉ ይኹን ክርበልኩስ ናቱ ናይ ጉሉ ኣብ ከርሲ ናይ ኤርትራ ዝርከብ ካብ ኤርትራውያን ኣዝዩ ዝረሓቐ ሕቡእ ቦታ ከምዚ ዝብለኩ ዘለኹ ንግዲ ዘይሕጋዊ ንግዲ ዝካየደሉ ቦታ እዩ ማለት እዩ። ኣብ ባፅዕ ዘሎ ኤርፖርት ከመይ ዝኣመሰለ ኢንተርናሽናል ኤርፖርት ግን ምዝጉብ ኣይኮነን ኣይሰርሕን እንዲ ድመስለና ይሰርሕ ብጣዕሚ ድሰርሕ ቢዚ እዩ ኸማ ግን
زي حقاوي برراتات كأي انقد دراجات ويكا برات أصورات زي حقاوي نبرتات يملالسلو مالتي يسرحي سون ما يقول له نايسي استكالي كذا بحرز بلو أبوتاتنا كارنشم زحرسو زنبرو بوتا له أزي هفتان بوتا أزي لمع بوتا كل تخرمت زلو بوتا زهفتان بوتا زي باركن قبرو إن أنا إنسانات تباهلو توصيلو مالت كاب حزب تحديقو نيمسل واساب عذاب أمسي منقست قال تباهلو يزرم يرشع سنسلت زلو مقلف زلو ما زاب حموش تشدوش تدربي أبي لمرو يكون مبرت علامة خالي إنيرو شاتي تزريق توتا مالتي أتصفارزن شاتن تزريقو إذا شات زخاني نبع اليمن يشيت كتسأل مالتي تقدس مريت ولد ونولدو زعبية مريت رخص أتخلتي تتخيلوه أزي أيفلتن سبا يفلتن مالتي بمزحي تمنو فلتنا اتخالق سبقن كم حدا باركي يدفلتو كفل سراويت يتحلوه بزريقو اتوم وارديا انت يتحلوا لكم تلكايم باركي امزو لكم شاتنا حلوا لنا يبلخانيم أيفلتونيم مالتي እዚ ሚስጥር ሙፁእ ስዒብ ድማ ኣብ ኤርትራውያን ኣዝዩ ኣዘራራቢ ማሕበራዊ መራኸቢታት ኮይኑ ብዙሓት ይቀባበልዎ እዮም ዘሎም ኣብ ልዕሊ ኢራን ዝካየድ ዘሎ ኩናት እናሓየለ ኣብ ዝኸደሉ ዘሎ እዋን እቲ ሃገር ሓደ ቶን ርእሲ ኩናት ዘሎም ሚሳይላት ክትውንጭፍ ተሓንያም ሓይሊ ሓለዋ ሰውራ ኢስላማዊት ሪፐብሊክ ኢራን ሓደ ቶን ርእሲ ኩናት ጥራይ ዘሎም ሚሳይላት ክትውንጭፍ ምዃናም ተሓንያላም ንኣዛዚ ሓይሊ ኣየርን ስፔስን ማጂድ ሙሳቢም ዝተቐሱ ጸብጻባት ኢራን ቅድሚ ሕዚ ዘይተጠቐመትሎም ከበትን ተምዘግዘግትን ነዊሕ ርሕቀት ክጓዓዝ ዝኽእሉም ዕነውቲ ሚሳይላት ክትጥቀም ምዃና እያ ተሓንያ ዘላም እቲ ጀነራል ወሲኹ ንውሓት ማዕበል ንጽዓት ናይቲ መጥቃዕቲ ክውስኽ ምዃኑ ሓቢሮሎም ሓይሊ ምክልኻል እስራኤል ኣብ እስራኤል ወስኽ ሳይረን ሚሳይላት እኳ እንተነበሮም 75 ሚታዊት ናይ ኢራን ተወንጨፍቲ ሚሳይላት ግን ከም ዘፍሸለቶም እያ ትገልጽ ላ እስራኤል ሓይሊ ሓለዋ ኢስላማዊት ሰውራ ኢራን ንነዊሕ እዋን ዝጸንሕ ግጭት ድሉ ምዃኑ ገሊጾም ብመሰረት ጸብጻብ ዎል ስትሪት ጆርናል ኣማኻሪ ምክልኻል ዓባይ ብሪጣንያ ነበርን መራሒ ወተሃደራዊ ተንታኒ ማእከላይ ምራቕን ማርቲን ሳምፕሰን ብምጥቃስ ዓቕሚ ምጥቃዕ ኢራን ክሳብ ሕዚ ዓብዪ ዘሎ ኢሎም ብመሰረት ጸብጻብ ዎል ስትሪት ጆርናል ኢራን ብውሕዱ 2 ኪሎ ዝምዘን ርእሲ ውግእ ዘሎም ቦምባታት ክትጥቀም ጸኒሓላ ኢራን ኣብ ሓደ ዝተወሰነ ከባቢ ኣብ ውሽጢ ኣስታት 8 ኪሎ ሜትር ርሕቀት ዘሎ ዓለም ዝለዓለ ጉድኣት ንምብጻሕ ዝዳለዎም ክላስተር ተተኮስቲ ክትጥቀም ጀሚራላ ማዕከና ዜና እስራኤል ኣብ ልዕሊ ሲቪላት ዝለዓለ ጉድኣት ንምብጻሕ ምዃኑ ብምግላጽ ብመሰረት ውዕሊ ክላስተር ኣጽዋር 2008 ገበን ኩናት እናበሎ እየን ይኹን በር ኢራን ይኹን ኣሜሪካም እስራኤልን ኣካል ትውዕል ኣይኮናን እየን ፕሬዚደንት ኣሜሪካ ዶናልድ ትራምፕ እቲ ኣብ ኢራን ዝካየድ ዘሎ ኩናት ኣዝዩ ፍጹም ብዝኾነ መንገድን ይዛዘሙ ከም ዘሎን ገሊጾም ሰራዊት ኣሜሪካም ኢራን ዝኾነ ዓብዪ መጥቃዕቲ ንምክያድ ዝኽእል ዓቕሚም ብዓብዩ ሃሲዋ ከም ዘሎ ገሊጾም ሓይሊ ሓለዋ ኢስላማዊ ሰውራ ኢራን መወዳእታት ኩናት ዝውሰን ክኸውን ምዃኑ ገሊጾም መማዓራሪታት መጻኢ ኩነታትን እቲ ዞባ ሕዚ ኣብ ኢድ ዕጡቃት ሓይልታትና እዩ ዘሎም ብ10 መጋቢት ሓይሊ ኢስላማዊ ሓለዋ ሰውራ ኢራን ኣብ ሰሜናዊ ኢራቅ ኣብ ዝርከብ ወተሃደራዊ ትካል ኣሜሪካም መጥቃዕቲ ከም ዝፈጸመ ገሊጾም ኣብ ኢራቅ ኩርዲስታን ኣብ ዝርከብ ኤርቢል ኣብ ዝርከብ መደበር ኣየር ሓሪር ዝርከብ ዋና ቤት ጽሕፈት ሰራዊት ኣሜሪካም ንሓይልታት ጥምረትን ዓቕሚ ትእዛዝ ኣሜሪካን ኣገዳሲ ማእከል ኮይኑ እናገልገለ ዝመጽእ እዮም ክብራትን ፍትዋትን ተኸታተልቲ ዜናታትና ነዚ ሰዓት ዝበልናዮም ሓደሽቲ ምዕባለታትን እዋናዊ ዜናታትን ዛዚምናልና ንምክትታልኩም ንመስግን ሰላም